تمام. ماشي، تسعة اتفضل. وسبعين years old woman attend her general practitioner due to lesion on her chin. The lesion are present on both her skin and were initially dark red nodule that over 6 months have become well circumscribed atrophic و hyperpigment. يعني في ليجن على الشين وموجودة عند both her skin وجاية dark vacuole بقالها 6 شهور و circumscribed و atrophic و hyperpigment. They vary from 4 ل 2.3 سنتي in diameter. She has a post medical history of type 2 diabetes mellitus which was initially diagnosed 24 years ago hypertension. ايه most likely diagnosis؟ دي الامثله: diabetic thermopathy, gouttes psoriasis, ولا granuloma annulare, ولا aphthous dermatitis, ولا acanthosis nigricans. غالبا دي ال diabetic thermopathy صحيح. لان هو مع الايدج ده ولونجر ديوريشن من الدايبيتس، وهنا بيقول بقى لها 24 سنه. هو انتوا يا دكتور حسن عندكم هتقرأوا الكلو والحاجات دي ولا بس مجرد السؤال وكده عشان الوقت؟ لا، هنقرا بس مش هنبقى يعني مش ريلاكسد، يعني قصدي يعني زي ما كنا بنعمل الاول. تمام. Diabetic dermopathy is characterized by red nodules that progress to small round atrophic hyperpigmented skin lesion usually in the chin. It's associated with increased age, longer duration of diabetes. الجوتات سورايسيس دي characterized بان هي multiple small scaly، لازم يقول scaly عشان تبقى سورايسيس، drop shaped plaques on the trunk of the limb. It tend to affect the children and young adults. دي ست كبير. طيب granuloma annular is either localized or generalized, raised reddish skin color blonde. It's not associated مع diabetes, typically seen في children and young adults. يبقى granuloma annular دي تبقى generalized raised reddish، لازم نقول هي raised و colored وملهاش علاقة بالدايبيتس، وبتحصل برضه في الشيلدرن واليونج ادلت. الستيج الدرماتيتس also known as venous eczema is typically either itchy, red, blistered and crusted plaques or orange crown pigmentation due to hemodrain deposition. It's associated مع long older age, heart failure but not with diabetes. يبقى الستيج الدرماتيتس هي اللي نفع معانا لو كان الاتش، بس بتبقى فينوس اكتوا، بتبقى ايتشي ويد بليستر بكروستد بليك او اورنج كراون بيجمنتيشن. تمام. الاكانثوزس اجريكانز دي بتبقى هايبر بيجمنتيشن هايبر كيتوزس في الاكزيلا والبراين والباك اوف هيك، اسوشيتد مع المالجنسي والهايبر انسولينيم. تمام كده. السكين ديس اوردرز مع الدايبيتس بالذات نوت ويلز البايديرما جانجرينوزم كان اوكي في بيبيس ليزر، اتس رير اند اوفن نوت انكلودد ان ديفرنشال اور اوف بوتنشال كوزز. النيكروبايوزس لايبوتيكا دي بتبقى شايني بينلس ارياز اوف يلو او ريد او براون سكين تيبيكالي على الشن، اوفن اسوشيتد مع سراوندنج تلنجستيفيا. دي الميكروبيوزس لايبوديكا. تمام. طيب الانفكشن ممكن تبقى كانديلا او ستيلوكوكال كوكال نيوباتيك انسر فيتلايجو لايبو اتروفي جرانيولوما انيولاري انيولار اللي هي باتيولار ليجن ذات اور اوفن سلايتلي هيبر بيجمنتد اند ديبست سنترالي، ودي بتبقى انيولار عشان بس نفتكرها شكل ال الانيولار دي بتبقى من جواها تبقى سلايت هايبر بيجمنتد ومن جواها ديبريست سنتر. It's not clear from recent studies if there is actually significant association مع diabetes with granuloma annular, but it is often listed in a major textbook. تمام؟ اللي بعد كده؟
45 years old man with history of seborrheic dermatitis, present in late winter, كبير في السن أو 45 يعني seborrheic dermatitis في late winter due a flare of his symptoms affecting both his face and scalp, which one of the following agents is least likely to be beneficial. يعني ايه الحاجة هو الأول ايه الدايجنوزيس حاجة في الليل وينتر سيبيريك درماتايتس ده الدايجنوزيس المفروض. فبيقول ايه هو الليست بنفيشال تروبيكال كيتوكونازول ولا سيلينيوم سلفيد شامبو ولا تروبيكال هيدروكورتيزون ولا ساور شامبو ولا اكوا سكرين. الأكوسكين تمام بيقول there is less of a rule less of a rule for emollient in management of seborrheic dermatitis than in other chronic skin disorders. seborrheic dermatitis في الأدل ده عبارة عن إيه؟ chronic dermatitis supposed to be caused by an inflammatory reaction related to the proliferation of normal skin in an inhabitant or a fungus called Lysisia furfura, formerly known as Bittersporum ovale or Bittersporum ovale. تمام؟ يبقى هو عبارة عن chronic dermatitis, seborrheic dermatitis ده. الانفلاماتوري رياكشن بيبقى عباره عن بروفريشن للنورمال سكين معاها فانجس بيكون اسمه ملاسيز فرفر وده نون باسم ثاني اللي هو بيتروسبورم اوفيل كومن افكتنج اراوند 2% من الجنرال بوبوليشن. الفيتشر اكزيماتوس ليجن اون ذا سيبوم ريتش ارياز زي السكالب they cause dandruff او بيري اوربيتال أو أوريكولار أو نيزو نيزل فول كل الأماكن يسمى أكثر وطايتس إكستيرنا and بالفرايتس may develop ممكن يحصل كمان معاها وطايتس إكستيرنا أو في الفرايتس. Association conditions include الـ HIV و Parkinson's disease يعني الـ سيبوريك درماتايتس بيكون معاه مع Parkinson's أو HIV. Scalp disease management بعمل إيه بقى؟ over the counter preparation containing the zinc pyrothionine اللي هو hidden shoulders يعني and the top nitrogen gel on the first line يعني الفكرة ان هو عايز preparation zinc pyrothionine pyrothionine اللي هو hidden shoulders to the top nitrogen gel ده ال first line. Prefer the second line الكيتوكونازول selenium sulfate عشان هو fungal السيلينيوم سلفات ده عند توبيكال كورتيكوستيرويد ماي بي يوز تمام. سيف بوتل مانجمنت توبيكال انتي فانجل اللي هو زي الكيتوكونازول توبيكال ستيرويد ده ليس يوز فور شورت بيريود ديفيكالت تو تريت اللي هو ريكرنت اركم ماشي. السؤال اللي بعده 32 years old woman attend the GP with a rash. She has a bright red rash over the nose, cheek. She reports that drinking alcohol makes the rash worse, and this is really embarrassing for her. She reports occasional pustules. لما يجي لنا سؤال عبارة عن rash بتزيد مع الألكحول. موجودة فين الrash دي؟ بتبقى bright red على النوز والشيك. يبقى احنا كده بنفكر في ايه؟ الموست لايكلي دايجنوزس في واحدة ايه؟ الأكني. روزيسي وبيقول الاختيارات اكني روزيسي دي اكني بالجارس بيسمى اب ايجن السورايزز ولا السيمك الجوبر يبقى احنا نختار الاكني روزيسي. الاكني روزيسي فيتشر يبقى النور التشيكس الفور هيد تمام بلاقي فلاشنج اريثيما ترانجستيزيا فبيول اند بصيل تمام.
this typical history of acne rosacea, Bastion points toward acne, عشان قال Bastion يبقى احنا acne. And the systematic nature of the rash suggests a rosacea, لأنها رسامة. طيب الرزاسي جنرال يورثن مع مين؟ مع الأكل. عشان كده هي دي الايه التريك بتاعت السؤال. الأكل بالجانب يو ود اكسبكت تو سي كوميدونز بسيول بسيول كوميدونز او تريسا اس جنرالي ليس ريسوماتوس بين الرزاسي. تمام. الإرثيما اب جين دي عبارة عن ريسوماتوس ريش كوز باي هاي ليفل اوف سي او انفرا ريد راديشن. Often you will see this being caused by hot water bottles or radiators. تمام؟ طيب السورايسيس typically present مع silver scale rash. It's an autoimmune mediated rash that typically present مع extensive surfaces زي النيز والقلب. تمام؟ يبقى ال differential diagnosis أعتقد إن هو كده سهل والوحيدة. ماشي. Also the description could fit with butterfly rash. This is there is nothing in the history suggest logo. مع انه هو فعلا كان قايل عن نوز والتشيك بس ما فيش حاجه في الهيستوري قالت ان هو لوجو. الاكل الرئيسي بقى مالها؟ ده عباره عن chronic skin disease of a known etiology. The features بتاعه typically affect the nose and the cheeks and forehead. Flushing is often the first symptom. Telangiectasia are common, later develop into persistent erythema spots and pustules, rhinophobia, rhinophyma. ده شكل معين للنوز هيجي دلوقتي. تمام. Ocular involvement اللي هي البليفرايتس. Sunlight may exacerbate symptoms. تمام. المانجمنت بتاعنا ايه؟ بدي ايه؟ بدي توبيكال ميثلدازول ميك يوز فور مايل سيمتوم ليميت النمبر اوف ستيول اند بستيول نو بليك. في الحاله دي بدي ميثلدازول لو في شويه بستيول وبستيول بس. طيب توبيكال برايمونيدين جيل ماي بي كونسيدرد فور بيشنت ويز بريدومينانت فلاشنج بات ليميتد تلانجكتيزيا. ممكن اديلهم ساعتها توبيكال برايمونيدين لو على قد فلوشنج بس بريدومنال بس ليميتد تنجستيف. مور سيفير ديزيز بقى تريتد بسيستميك انتبايوتيك زي الاوكسي تيتراسكين. ريكومندد ديلي ابلكيشن هاي فاكتور سان سكرين انهم يحطوا سان سكرين. كاموفلاج كريم من كلب كونيكال رينس. Laser therapy may be appropriate for patients with predominant abdominal telangiectasia. Patients with rhinophyme should be referred to dermatology. هو هل فاكتور سان سكرين ده اللي هو ال بتاع ال يعني فوق ال 90 بقى اس بي اف ولا حاجه؟ يعني ايه؟ يعني في هاي كفرج يعني في بيبقى على السن سكرين في حاجه اسمها سان بروتكتيف فاكتور. المفروض كل ما الرقم ده يعلى هيبقى اعلى. يعني هو اللي موجود في السوق تقريبا اب تو 80، ما مش عارفه في اكتر من كده ولا لا. ده اعلى حاجه موجوده في السوق يعني. تمام. الصوره اهي وفي الصوره بتاعت الراين فايل دي موجوده. تكمل روزيشن. تمام. طب نقول اللي بعده. هل ممكن نخلي الدكتوره تيسير تكمل شويه؟ اهو اللي انت مشكلة. هو الصوت لو اتظبط عندك في شويه لغوشه كده بصراحه مش واضح يعني. انا اسف يعني. هو ممكن نخلي الدكتوره تيسير تكمل مش طيب احنا كل شويه واحد يعني ايه نريح بعض كده يعني. تمام. طيب تكملي دكتوره تيسير. A 26-year-old lady presented to you distressed due to presence of rash over the thorax abdomen for the last 3 weeks. On examination, you noticed numerous teardrop lesions on her body, a characteristic teardrop.
She has no past medical history and denied exposure to any new irritant. She tests that she is going to be married in 2 weeks and want to know if there is anything you can done to hasten the disappearance of the rash. إذا أي علاج خلال أسبوعين يعني. Which therapy could this lady commence in? الفوتو كيمو ثيرابي ولا الأورال بريدنيزولون ولا الديرمو بيث ولا الألترا بي فوتو ثيرابي ولا الميزوتريكسيت؟ دي في الأول دي تشخيصها إيه اللي هي السورايسيس صح ولا اسمها إيه حاجة التير دروب دي اللي هي الجيوتيت جيوتيت سورايسيس صح؟ تمام تير دروبس فيجن جيوتيت فيها 2 تي يبقى عندنا تير دروب تمام المفروض هنعالجها بالإيه المفروض هي المفروض سيلف ليميتنج أو بنديها الألترا فايروت 3 البي الترا فايروس بي فوتو ثيرابي ماشي this patient has a classic description of cutaneous psoriasis while this is self-resolved ultraviolet B phototherapy has been known to accelerate resolution the other treatment have no role in acute management of cutaneous psoriasis in cutaneous psoriasis, they is more common in children and adolescents. It may be precipitated by streptococcal infection. اثنين لأربعة week prior to lesion appearing. يعني بعدها من بشهر. Feature of teardrop papule on the trunk and limbs. يعني شكل النقط نقط المية صح؟ تير دروب بتهيألي يعني تخيلتها كده كأنه زي نقط مية أو كده على ظهره ها فاين سكيلز كده بتهيألي سكيلي برضو ما هي سورايسيس السورايسيس عموما سكيلي يعني بخليها حوالي 5 أنواع أو 6 أنواع كلهم سكيل تمام طيب management most cases resolve spontaneously within 2 to 3 months. There is no firm evidence to support use antibiotic to eradicate streptococcal infection. هي اساسا السورايسيس الثيوري بتاعها ان هي اوتو اميون من التي سيل اللي عمل تريجرنج للموضوع ده اللي هو الستريبتوكوكال انفكشن كده كده الاوتو اميون اللي هو الانتيبيوتيك هاز نو رول. تروبيكال ايجنت از بيريسورايسيس تروبيكال ايجنت از بيريسورايسيس مش فاهمه دي يعني ايه يعني ايه تروبيكال ايجنت از بيريسورايسيس اللي هي المفروض استرويد يعني بس مش دي مش عارف بصراحه ما عملتش عليها سيرش هل دي بتخلي غير بيدو الاسترويد وتكريليموس برضه تكريليموس ايه يا احمد؟ غير بيدو التكريليموس برضه توبيكال ده بس ما بيدو استرويد وفيتامين دي لو ما استجابش بيبداوا يعلوا جرعه الفيتامين دي بدل وانس ديلي توايس ديلي بس انا اول مره برضو ان الفيتامين دي فيه توبيكال بعد كده لو ما استجابش في لاينز وفي تكريلماس بس هو المفروع النوع ده يعني سيلف ليميتنج هو مش بيتكلم عن النوع ده بيتكلم عن الانواع الثانيه ماشي سيلف ليميتنج مش سيلف ليميتنج وهو كاتب سبونتينوسلي ريزولف وذين 2 تو 3 ويك هو كاتبها فوق أول واحدة most case هو سيلف ليميت بس هي عشان داخلة على جواز فعمل لها ديستريس فالألترا هي أكسلريت الريكفري هو ده فكرة السؤال موست مش كله يعني سيلكتومي علشان إن هي بتتعمل بالستريبتوكوكال توكسين تقريبا عاملة زي السكابيفر بس بتبقى في الجلد بقى في البيت طيب ايه هو الديفرنشال دايجنوزس بين الجوتيت رايسز والبيترييزس روزيا البرودروم دي بتحصل جوتيت رايسز زي ما قلنا اسبوعين لاربعه افتر ستريبتوكوكال انفكشن البيترييزس روزيا may many patients report recent respiratory tract infection but is not common question محدش بيدور على الابر ريسبيراتوري تراك انفكشن الابيرنس احنا قلنا الجوتيت 2 تي يبقى تير دروب
سكيلي عشان هي سورايتك on the trunk and limbs. تاني حاجة اللي هي البتريزيس ده عبارة عن هير باتش followed by 1 to 2 weeks later multiple erythematous slightly raised oval lesion with fine scale confined to the outer aspect of the lesion. تمام. هي هيرلت باتش دي بتعمل حاجه كده مضوء يعني شكلها اوفل، بتبقى ال بتاع ده البريفري بتاعتها بتبقى ريز. تمام. دي اسمها هيرلت باتش، ليها صورين. followed by multiple erythematous slightly raised oval lesion find scale confined to the outer aspect of the lesion. طيب may followed by characteristic distribution حاجة اسمها fair tree appearance. يعني fair tree appearance بيبقى عندنا عندنا ال oval lesion ال diameter بتاعها بيبقى parallel parallel ل each other، فبتدينا حاجة اسمها fair tree appearance. أنا معايا صورة أشيرها؟ يا ريت تشيريها، أنا شفتها بصراحة، هي تتشاف مرة تتفهم، عاملة زي شجرة عيد الميلاد كده، بتبقى زي بتبقى سيمتريكال كده. عندك صورة للهيرلت باتش دي معاها مع ال مع ال روزيا. تمام كده وصلت. انتوا مش شايفينها، انا شيرتها ما شفتوهاش. انا كنت بشير، انا شفتها اساسا. يعني دي الـ هيرلت باتش. هي انا شفت صوره كده بتبقى للموضوع الفاير تري دي، هحاول ايه بعد الميتنج ابعتها. انا بعتها بعتها موجوده. طيب ايوه اللي فوق ده اللي فوق خالص دي صح. هي عامله زي الشجره بتاعت بتاعت الكريسماس كده، تحس ان هي زي مثلثات كده. واخدة distribution معين كل البتاع parallel to each other الاكسس، فهو بيديك شكل الفاتري appearance. يب نرجع للأسئلة. تمام. treatment احنا قلنا الأولانية most cases resolve within 3 months topical agent first rises ultraviolet B phototherapy البتريزيس روزيا self limiting around 6 weeks. اتنين سيلف ليميتنج يعني ذا 3 مانثس. اوكي. 59 year old patient present to dermatology او clinic with 3 history of discoloration of skin on his back. On examination there are patchy of mild hypopigmented covering large area of the back. You suspected a diagnosis of vitreous versicolor. What's the most likely diagnosis? الكوزيتيف اورجانيزم الاي بي ديرموفاين ولا الهيستوبلازما كابسوليتم ولا المايكروسبوريم. اللي هي الماليزيا دي اللي هي اللي كانت موجوده في السبورك درماتايتس. تمام. بتريزيس فيرسيكولر كورد ماليزيا ابارفور بتريزيس فيرسيكولر caused by infection of malaria fungus initiate treatment with tropical antifungal as ketonazole shampoo. هناك في السوبر في السورايتك لا، هما كانوا بيقولوا الاول بندي زنك والطار لوكال والطار شامبو مثلا في الاول، بعد كده بيدي الكيتوكونازول، وبعد كده الاسترويد تروبيكال زائد السيلينيوم كونتنت. انما هنا لا، هنا لازم نبدا من الاول بالكيتوكونازول على طول، مع ان البوزيتيف اورجانيز سيم يعني هنا وهنا، يعني الثيوري بتقول هما الاثنين. ثانيه، مش كان القصه دي اللي احنا بنبدا بيها بالزنك والكلام ده كان في السكالب تقريبا
اما في البودي بنبدا توبيكال كويتوكونازول وتوبيكال كان اسمه ايه ستيرويد باين استرويد. يعني الحاجتين التار والتانية الزنك دي خاصة بالسكالب تقريبا. تمام. الحاجات التانية المايكروفوريوم التراي فايتون الابيديرمو فايتون ار درماتوفايتس اند كوسفانجل نيل انفكشن اند رينج وورم. الهيستوبلازما is a fungal that caused pneumonia and immunocompromise. تمام. البتريزيس فيرست كولر قلنا it's superficial cutaneous fungal infection caused by Malaria perfor. الفيتشر بتاع فين most commonly affected trunk. Batches may be hypopigmented pink or brown عشان كده سموها versicolor ليها أكتر من لون يعني pink أو brown. May be noticeable following sun tan. Scale is common. Mild pruritus يبقى عندنا affected trunk hypopigmented عندنا pink بيبقى pink أو brown batch موجودة following the sun tan scaly with mild pruritus. هي predisposing factor occur in healthy individual يعني ممكن healthy خالص immunocompromised nutritional or washing. تمام يعني ثلاثة immunocompromised وفي healthy individual. Management topical antifungal هنديله على الكيتوكونازول شامبو is the most effective for large area. If the failure responds to topical treatment, consider alternative diagnosis. Send scrapping to confirm the diagnosis. زائد oral itraconazole. تمام. A 54-year-old lady attended with rash. She described facial rash present for several weeks associated with flushing. On examination, there is erythematous but two papular rash with telangiectasia crossing both cheek and nose. She given the likely diagnosis, which association complication may she also have? تشخيصها ايه الاول احنا قلنا اللي هي تمام ايه هي المست كومبليكيشن اسوشيشن بالبرايتس كاروتايتس فاجينوفالفايتس بانكرياتس ايبيكاردايتس اي حاجه في الوش يبقى تدي كومبليكيشن في الوش اللي هي ايه بالبرايتس هي بتاخد الفور هيد والتشيك والنوز الاريا اللي في النص يبقى بالبرايتس ماشي وكانوا كاتبين ان هي بتعمل كيراتايتس وكونجكتيفايتس كمان تمام يعني بتعمل على مستوى الاي ليد والاي نفسها. الاكني الروزيه كرونيك سكين كونديشن which cause resistant flushing facial flushing erythema telangiectasia pustule papule and rhinophyma. It also affect the eye cause blepharitis keratitis and conjunctivitis treated with topical metronidazole gel or oral tetracycline especially if ocular symptoms يعني الاوكولار سيمتومز لازم ندي تتراسايكل ايه اللي يعني بقى معناها ان هي سيفير برضه هي بالظبط وصلت للعين وبعدين الاي يعني مش يعني هي ممكن تأفكت الاي بشكل كبير فخلاص يعني عشان ما تسيبش كومبليكيشن يعني فبتدي في التريتمنت اورال على طول. في مصر عشان الميترودازول ده ناقص بيدوا الفلاجيل اللي هو الفايل ده بيدوا على الوش عشان بس الفلاجيل امبول يعني ولا ايه ده؟ اللي هو المحلول ده بيحطوه على الوش. زي قطرات العين اللي بيحضروها من الفايلز برضو لو هي ناقصه نفس الكلام تمام. كان في التجميعه بتاعت الترانجكتيزيا مهمه جدا الحاجات اللي بتعمل ترانجكتيزيا تاني تمام غير الاكوزيشيا وكان في البيزا سيلكرسنوما وكان فيه السكليروديرما وكان فيه في حاجه في الشين ليجنز لو عديتوا عليها اسمها الليبوتروفيك دايبيتيك كورم ده معها تلانجكتيزيا اظن
في حاجة خمسة كمان. معاد لاجيك تيزي في السكين مانيفستيشنز برضه. اتش تي اللي هو هيريديتري هم الهيريديتري هيموراجيك لاجيك تيزي. صح يا دكتور. ايوه هيريديتري هيموراجيك ايه؟ لاجيك تيزي. ايوه مظبوط. قولهم تاني عشان معلش كده ورا بعض كده. هما دول الاكني روزيشيا والبيزال سيل كارسنوما والنيكروبويزوس لايبوديكا دايبوتوكورم والسكليروديرما والهيريديتري هيموراجيك تلانجكتيز. تمام. نكمل. تمام. 22-year-old male is referred to dermatology clinic with long-standing problem of bilateral excessive axillary sweating. She otherwise well, but the condition is affecting his confidence and limiting his social life. And excessive sweating, يعني عمل له مشكلة يعني. What is the most appropriate management? Non-sedating antihistaminic, topical hydrocortisone, perform thyroid function test, topical aluminium chloride, topical desmopressin. هي بالإكسكلوجن ولا واحدة تنفع ما عدا اللي هي الألمنيوم كلورايد. حتى لو أنت مش عارف الموضوع كل ده ما ينفع. بس الألمنيوم كلورايد ده ما بينفعش في بتاعة الأكزيلا دي. أكزيلا كده كان بيقول لي هنا بلغ. كانت إرتن تقريبا. ده بيبقى في مزيل العرق باين الألمنيوم كلورايد ده. ايوه بالظبط. وهي المعلومه اللي بتقول ان هو لو في ابريجن في السكن وانت بنستخدم الحاجات دي ممكن يحصل ابزورشن من السكن وبالتالي يعمل على اللونج ران المونيوم ديبوزيشن وبعد كده يعمل لنا مشكله على اللونج ران يعني. topical aluminum chloride preparation are the first line for hyperhidrosis. Hyperhidrosis described by excessive production of sweat. Management option including topical aluminum chloride preparation first line. Main side effect is skin irritation. Enophoresis. Into phoresis, particularly useful for patients with palmar, plantar, and axillary hyperhidrosis. ده أنا بحثت عنه لأنه لا يا صديق تعبان بالقصة. ده جهاز هو بيحط إيده عليه كده وبيطلع زي حاجات كهرباء كده بتبوظ الانرفيشن بتاع السويت جلاند. تمام. Effective يعني؟